قوشماق تۇغقاننى ئۆلتۈرەلىدىم. مىكرو ھېكايە. ئاپتورى: ئارتۇچ بۇغرا. شەرقىي تۈركىستان خەلقى يەنە بىر زۇلۇمغا مۇپتىلا بولغان ئىدى. 2016-يىلى شەرقىي تۈركىستانغا يېڭى تەيىنلەنگەن قانخور جاللات چىن چۈەنگو باشلىغان قوشماق تۇغقان بولۇش سىياسىتى بىر يىلدىن كېيىن تېخىمۇ ئەۋجىگە چىقىپ، قوشماق تۇغقان ھەپتىلىكى دەپ، ھەر بىر ئۇيغۇرنىڭ ئائىلىسىگە قانخور خىتايلاردىن كېلىپ ئورۇنلىشىشقا باشلىدى. ئۇنىڭ ئۈستىگە شەرقىي تۈركىستاندا 16 ياشتىن يۇقىرى، 70 ياشتىن تۆۋەن ئەرلەر ئاساسىي جەھەتتىن تۇتقۇن قىلىنىپ كەتكەن بولغاچقا، ھەر بىر ئائىلىدە ئاساسلىق ئاياللار ۋە كىچىك بالىلار قالغان ئىدى. بۈگۈن زۇلپىيەنىڭ كۆڭلى ئىنتايىن غەش ئىدى. چۈنكى ئۇنىڭغا ئىدارىسىدىن مۇئاۋىن مۇدىر دەرىجىلىك بىر خىتاينى تۇغقان قىلىپ چاتقان ئىدى. بۈگۈن ئىدارىدە ئېچىلغان قوشماق تۇغقان ھەپتىلىكى يىغىنىدىمۇ ئىدارە رەھبەرلىكى قوشماق تۇغقانلارنى ياخشى كۈتۈۋېلىش كېرەكلىكىنى، بۇنى بىر سىياسىي ۋەزىپە سۈپىتىدە قوبۇل قىلىپ، ساھىبخانلارنىڭ ناھايىتى ياخشى ماسلىشىشىنى ھەمدە بۇنى بىر پۇرسەت دەپ بىلىپ، ئىدىيىسىنى ئازاد قىلىپ، مىللەتلەر ئىتتىپاقلىقىنى كۆز قارىچۇقىنى ئاسرىغاندەك ئاسراشنىڭ مۇھىملىقىنى تەكىتلىگەن ئىدى. بۇ ئىدارىدە زۇلپىيەدىن باشقا ئۇيغۇر ئەر خىزمەتداشلىرى ئاساسەن تەربىيەلەش نامىدىكى تۈرمىلەرگە ئەۋەتىۋېتىلگەن. ئۆزىنىڭ يولدىشىمۇ تىجارەت قىلىۋاتقان ئىچكىرى ئۆلكىدىن چاقىرتىلىپ، 8 ئايدىن بېرى يۇرتىدىكى ئەڭ چوڭ تەربىيەلەش مەركىزىدە ئىدى. خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىدىن شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلار ئىنتايىن ۋەھىمە ئىچىدە كۈن ساناپ ياشىماقتا ئىدى. بۇ زۇلۇمدىن قۇتۇلۇش ئۈچۈن ئاللاھقا يېلىنىپ ئىبادەت قىلىشقىمۇ پۇرسەت يوق ئىدى. نامازلىرىنى كۆپىنچە ئىشارەت بىلەن ئۆتەيتتى. سىرتتا، خىزمەت ئورۇنلىرىدا رومال ئارتىش چەكلىنىدىغان بولغاچقا، زۇلپىيە ئىشقا يالاڭباشتاق بېرىپ كېلىشكە مەجبۇر بولدى. ئۇ ئىككى قىزىنى تەربىيەلەپ يېتىشتۈرۈش ئۈچۈن خىزمەتتىن چۈشۈپ، بالىلىرىنى مەكتەپتىن قايتۇرۇپ ئېلىپ كېلىپ، دەرسلىرىگە يېتەكچىلىك قىلاتتى. دادىسىنىڭ تەربىيەلەش ئورنىدا ئامالسىز تەربىيەلىنىشكە زورلىنىۋاتقانلىقىنى بالىلىرىغا روھىي بېسىم بولمىسۇن دەپ، سىياسىي ئۆگىنىشتە دەپ سىلىقلاشتۇرۇشقا تىرىشاتتى. زۇلپىيەنىڭ خىيالىدا قوشماق تۇغقىنىنىڭ تامىقىنى ئېتىپ بېرىپ، يولغا سېلىۋېتىش پىلانى بار ئىدى. ئۇ ئىچىدە، «بۇ خىتايلار بىزنىڭ تاماقلارنى يېيىشكە ئامراق. پولۇ بىلەن پېتىر مانتا ئېتىپ، مەيدىسىنى كۆتۈرەلمىگۈدەك بىر يېگۈزەي. بولسا ئىش ئارتىپ قالسا، ئەتىسىدىن باشلاپ كەلمىسە تېخى ياخشى» دەپ ئويلىدى. زۇلپىيە بىلەن قوشماق تۇغقان بولۇشقا قەستەن ئورۇنلاشتۇرۇلغان لى فامىلىلىك خىتاي بولسا، شەرقىي تۈركىستانغا ئىچكىرى ئۆلكىدىن كەلگىنىگە ئۇزاق بولمىغان قارا خىتاي ئىدى. ئۇ ئۆز كۆڭلىدە تېخى زۇلپىيەدەك ئۇيغۇر قىزلىرىغا ئىش-پەش تارتىپ يۈرگەن بولۇپ، خىتاي تاجاۋۇزچى ھۆكۈمىتى يارىتىپ بەرگەن سۈنئىي تۇغقانچىلىقنى تازا بىر پۇرسەت دەپ، ئۆزىنىڭ يامان نىيىتىنى ئىشقا ئاشۇرۇشنى كۆڭلىگە پۈككەن ئىدى. لى ئۆزىنىڭ رەزىل مەقسىتىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن زۇلپىيەنى ئىشخانىسىغا چاقىرتىپ، بارىدىغان ۋاقىتنى كېلىشىۋالماقچى بولدى. زۇلپىيە لىنىڭ ئىشخانىسىغا كىردى. لى سەت كالچاراپ ئورنىدىن تۇرۇپ، زۇلپىيەنى قارشى ئالدى ۋە كۆيۈنگەن قىياپەتتە سۆز باشلىدى. «قانداق؟ خىزمەتتە ۋە تۇرمۇشتا قىيىنچىلىقىڭلار بارمۇ؟ بالىلىرىڭلارچۇ؟ ئوقۇشلىرى ياخشى كېتىپ بارامدۇ؟» «ياخشى»، دېدى زۇلپىيە تۆۋەن ئاۋازدا. «سىزمۇ بىلىسىز، زۇلپىيە، يۇقىرىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن مەن ئەتە سىزنىڭ ئۆيىڭىزگە بىر ھەپتە قوشماق تۇغقان بولۇش سىياسىي ۋەزىپەمنى ئادا قىلىش ئۈچۈن بارىمەن. مەنغۇ شەكىلگە بېرىپ قوياي دېگەن. لېكىن تەشكىل بۇنىڭغا سەل قارىماسلىقىمىزنى، چوقۇم بىر ھەپتىدە يېتىپ قوپۇش، ئاش-تاماقتا بىللە بولۇشىمىزنى تەلەپ قىلىۋاتىدۇ. شۇڭا مەنمۇ بەك ئامالسىز»، دېدى-دە، ئاستا ئورنىدىن تۇرۇپ، زۇلپىيە ئولتۇرغان كرېسلوغا يېقىنلاشتى. «بالىلىرىڭىزنى چوڭلارنىڭ ئۆيىگە ئورۇنلاشتۇرۇپ قويۇڭ»، دېدى-دە، زۇلپىيەنىڭ مۈرىسىگە قولىنى قويدى. زۇلپىيەنىڭ بېشىدىن سوغۇق سۇ قۇيغاندەك ئەندىككەن ھالدا ئورنىدىن تۇرۇپ كەتتى. ئۇ بۇ نىجىس كاپىر خىتاينىڭ قولىنىڭ بەدىنىگە تېگىشىدىن خورلۇق ھېس قىلدى. ئۆزىنى زورىغا تۇتۇۋېلىپ، لى مۇدىر، سىزمۇ بىلىسىز، مېنىڭ يولدىشىم تەربىيەلەشتە تەربىيەلىنىۋاتىدۇ. ئۆيدە باشقا ئەر تۇغقانلىرىممۇ يوق. شۇڭا قىزلىرىم بىلەن تۇرۇۋاتقىنىمنى بىلىسىز. بولسا، مەن تاماق قىپ بەرسەم، يەپ بولغاندىن كېيىن قايتىپ كەتسىڭىز. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئۆرپ-ئادەتلىرىگىمۇ توغرا كەلمەيدۇ. لىنىڭ تەلئەتى ئۆزگەردى. تۈكۈرۈكلىرىنى چاچرىتىپ سۆزلەشكە باشلىدى. مانا، سىلەردە ئەسەبىي ئىدىيە مۇشۇ. پارتىيەنىڭ سىياسىتىگە قارشى چىقماقچىما؟ پارتىيە بىلمەمدۇ بۇنى؟ پارتىيە سىلەرگە غەمخورلۇق قىلىپ، بىزلەرنى سىلەرنىڭ ئۆيۈڭلارغا بېرىپ، ئوخشىمىغان ئۆرپ-ئادەتكە كۆنۈشكە زورلاۋاتسا، سىلەر تېخى بۇنى چۈشەنمەي مۇشۇنداق قىلامسىلەر؟ يولداش زۇلپىيە، سىزنىڭ ئىدىيىڭىز تېخى ئۆزگەرمىگەن ئوخشايدۇ. بۇنداق قىلسىڭىز، سىزمۇ يولدىشىڭىزنىڭ كەينىدىن تەربىيەلەشكە بارىدىغان ئوخشايسىز. لىنىڭ گېپىدىن زۇلپىيەنىڭ قوشۇمىسى تۈرۈلدى. چىشلىرى بىر-بىرىگە كىرىشىپ كەتكەن ئىدى. بۇنىڭ بىلەن گەپ تالىشىپ مەسىلىنى ھەل قىلالمايدىغانلىقىغا كۆزى يەتكەن زۇلپىيە لىغا قاراپ چاندۇرماي، بولىدۇ، لى مۇدىر. سىز ئورۇنلاشتۇرغاندەك بولسۇن. مەن ھازىر قايتىپ تەييارلىق قىلىپ، بالىلىرىمنى ئورۇنلاشتۇرۇپ قوياي، دېدى. بۇ گەپنى ئاڭلىغان لىنىڭ گازىر كۆزلىرى خۇشاللىقتىن قىسىلىپ، بولىدۇ، شۇنداق قىلىڭ. سىزگە رۇخسەت. ئەتە كەچتە ئۈلگۈرۈپ بارىمەن، دېدى. زۇلپىيە ئۆزىنىڭ ئۆيىگە قانداق كېلىپ قالغانلىقىنى سەزمەي قالدى. دەرھال تاھارەت ئېلىپ، ئەسىر نامىزىنى ئۆتۈۋالغاندىن كېيىن، دۇئاغا قول كۆتۈرۈپ، ئاللاھقا يېلىندى. ئەي ئاللاھىم! نىجىس خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئىمانىمنى، غۇرۇرۇمنى، ۋىجدانىمنى، ئىپپەت-نومۇسۇمنى دەپسەندە قىلىشىغا پۇرسەت بەرمە. ئۇندىن بۇرۇن مېنىڭ جېنىمنى ئالغىن. بۇ نىجىس خىتايغا قارشى ماڭا ئىمان، كۈچ-قۇۋۋەت، ئەقىل-پاراسەت بەر. مېنى ساڭا يارىغان شەكىلدە ئامانىتىڭنى تاپشۇرۇشقا نېسىپ قىلغىن. زۇلپىيە ئۆزىگە پۇرسەت كەلگەنلىكىنى چۈشەندى. بۇ توڭگۇزلار دوقمۇشلارغا چاسا قۇرۇپ ئۆزىگە يېقىن يولاتمىغان ئىدى. ئەمدى مانا بىزنىڭ ئەرلىرىمىزنى تۇتۇپ سولاش بىلەن بىرگە، ئۇلارنىڭ ئىمانى ۋە ئەرلىك غۇرۇرىنى تېخىمۇ سۇندۇرۇش ئۈچۈن بىزنىڭ ئىپپەت-نومۇسىمىزغا تاجاۋۇز قىلىشنى ئويلاۋاتىدۇ. ھەي چوشقىلار، بىلىپ قويۇش، بىز مۇسۇلمان ئەۋلادى. بىزنىڭ تارىخىمىزدا ساڭا قارشى چىققان نۇزۇگۇم، رىزۋانگۈللەرنى ئۇنتۇشۇپ قېلىشقان ئوخشايسەن. سەنلەرگە بىزنىڭ ئار-نومۇسىمىزنى قانداق قوغدايدىغانلىقىمىزنى بىر كۆرسىتىپ قوياي، ئاللا خالىسا، دېدى ئىچىدە ۋە ئۇنى قانداق ئۇجۇقتۇرۇش پىلانىنى ئويلاشقا باشلىدى. ئەتىسى كەچمۇ كىردى. لى خۇشاللىقىنى ئىچىگە سىغدۇرالماي، زۇلپىيەنىڭ ئۆيىگە بېرىشقا ئالدىرايتتى. ئۇ ئىدارىسىدىن 5 كىلولۇق بىر باك سۇماي بىلەن 5 كىلولۇق گۈرۈچنى ماشىنىسىغا سېلىۋالغان ئىدى. زۇلپىيە قەستەن لىنى ئىشىك ئالدىدا ئۇزاق ساقلىتىپ، ئىشىكنى ئاچتى. لى سەت ھىجىيىپ ئۆيگە كىردى ۋە بالىلارنى سورىدى. زۇلپىيە جاۋابەن، قىزلىرىمنى چوڭلارنىڭ ئۆيىگە ئورۇنلاشتۇرۇپ قويدۇم، دېدى. ياخشى بوپتۇ، ناھايىتى ياخشى بوپتۇ. خاتىرجەم ئۇخلىيالايدىغان بولدۇم-دە، دېدى لى. زۇلپىيەمۇ چاندۇرماي، بەك بەلەن ئۇخلايسىز، مەڭگۈ ئويغىنالمىغۇدەك، دېدى. زۇلپىيە تەييارلىغان تاماقلارنى ئۈستەلگە ئېلىپ چىقتى. لى تاماقلارغا زەھەر سېلىپ قويغان بولمىسۇن، دېگەن گۇمان بىلەن زۇلپىيەنىمۇ بىللە يېيىشكە تەكلىپ قىلدى. زۇلپىيەمۇ چاندۇرماي تاماقلارغا ئېغىز تەگكەن بولدى. تاماقتىن كېيىن قىلىشقان تاغدىن-باغدىن گەپلەرگە زۇلپىيە ئۆز يولىدا جاۋاب بەردى. ئۆزىنى ناھايىتى ئاجىز كۆرسىتىشكە تىرىشاتتى. لى گەپ باشلىدى. زۇلپىيە خانىم، كەچ بوپ كەتتى، يېتىپ قالساق. ئەتە يەنە ئىشقا بارىمەن. ئەمما سىز بارمىسىڭىزمۇ بولىدۇ، سىزگە رۇخسەت، دېدى. زۇلپىيە ياتاق ئۆينى كۆرسىتىپ تۇرۇپ، ئورۇنلاشتۇرۇپ قويدۇم، لى مۇدىر. سىز ئارام ئالغاچ تۇرۇڭ، مەن ئۈستەللەرنى يىغىشتۇرۇپ بولۇپ، كەينىڭىزدىن كىرىمەن، دېدى. زۇلپىيەدىن ھېچقانداق قارشىلىقسىزلا كۆڭۈلدىكىدەك جاۋابقا ئېرىشكەن لى ئالدىراپ ھۇجرا ئۆيگە كىرىپ كەتتى. زۇلپىيە يولدىشىنىڭ يىغىۋېلىشلاردىن تىقىپ ساقلاپ كېلىۋاتقان پىچىقىنى قولىغا ئالدى-دە، ئاللاھتىن جىھادنىڭ ئوڭۇشلۇق بولۇشىنى تىلىدى. پىچاقنى قول لۆڭگىسىگە ئوراپ، ياتاق ئۆيىگە كىرىپ كەلدى. لى شېرىن خىيالدا مەست بولۇپ، شۆلگەيلىرىنى ئېقىتىپ، كارىۋاتقا ئۆزىنى تاشلاپ ياتقان ئىدى. زۇلپىيەنىڭ كىرگەنلىكىنى كۆرۈپ، ئورنىدىن تۇرۇپ، ئۆزىنى تۈزەپ بولغۇچە، زۇلپىيە ئېتىلىپ بېرىپ، ئۇنىڭ قورساق قىسمىغا ئۇدۇللاپ، ئارقا-ئارقىدىن پىچاق سالدى. لى نېمە بولغىنىنى ئاڭقىرىپ بولغۇچە، پىچاق كىرگەن ئورۇنلاردىن قانلار ئېتىلىپ چىقتى. لى قاننى كۆرۈپ چوشقىدەك چىرقىرىدى. زۇلپىيە ئۈچىنچى قېتىم «ئاللاھۇ ئەكبەر!» دېگىنىچە پىچاقنى لىنىڭ بوينىغا سالدى. لى يەرگە يىقىلدى. ئۇ جان تالاشماقتا ئىدى. زۇلپىيە زوڭزىيىپ ئولتۇرۇپ، لىغا قاراپ پەس ئاۋازدا: «قانداق، لى چوشقا؟ ئۇيغۇر ئاياللىرىنى بوزەك قىلالايمەن دەپ ئويلاپ قالدىڭما؟ ساڭا بوزەك بولىدىغان، سەن دەپسەندە قىلىدىغان ئۇيغۇر خەلقى تېخى ئۆلۈپ تۈگىمىدى. ئەركەكلىرىمىز شېھىت بولسا، ئاياللىرىمىز سەنلەرنىڭ قارشىڭدا. بىزلەر شېھىت بولساق، بالىلىرىمىز قارشىڭغا چىقىدۇ. شۇنى بىلىپ قال، بىز ئاللاھنىڭ ياردىمى بىلەن سەنلەرنى شەرقىي تۈركىستاندىن قوغلاپ چىقىرىمىز.» 2018-يىلى 17-يانۋار.